لي كوستيم صاحبي. ديروا روحك ماكشي ستريس. انا؟ خاصني نشوفها. لا ستريس كاين ولا ما كاينش؟ بارابور لا فواتور ولا بارابور لا؟ بيان سور بارابور لا فواتور، رانا جايين نجيبو كبش. وقت القهوة دروك. بدرو شو الفيلينغ تاعك اللوطو اللي راح نشوفوها؟ بون فيلينغ ياك ان شاء الله ان شاء الله. عندك ان بون فيلينغ ياك؟ Parce qu'elle a été entre de bonnes mains surtout. C'est bien entretenu. Reste le coup de cœur. Le coup de cœur, ouais. Voilà, le flash الاول ان شاء الله. Mais ان شاء الله فيها خير ان شاء الله. Le coup de foudre. ان شاء الله. Ouais, كي تشوفها قدامك. Voilà, c'est autre chose. Voilà. مالغري كو كيما قلت لي اللوطو راه يبان نقيه باسكو ليستوريك تاعها مليح. ليستوريك تاعها مليح واه. كي نهضروا على ليستوريك ان تي كونساي الناس اللي يبغوا يشرو لي فواتور سورتو لي فواتور دو سبور. Vérifier l'historique. Essaye de dire le plus de renseignements, d'informations عليها. على les anciens propriétaires. propriétaire الاول اللي قعدت عنده بزاف باش نبدلوش ما بدلوش l'entretien شوك. فوالا هذه هي. باسكو انا سوبي ان اكسيدون. هذه كاع باش تتاكد بلي لونتروتيان تاعها كان سويفي الا ليتر سورتو لي سبورتيف شاشرا باسكو سي دي مونتير بوسي وكاع دونك فيريفو صوالح. وصلنا للقبة قراو في السيد. تعجبك في الكارتي تاع القبة شغل قدام باش شغل كل دورة تلقى اون فواتور هاكا سبيسيال كيما هادي 280 اس او من غاختي الله يبارك تاع السيد. نورمالمون جايين نشوفو لا فواتور تاعو مانيفيك ها. C'était le luxe des années 70 chez Mercedes. Le luxe à l'époque. الضربة الأولى صاحبي الله يبارك. أنيس نطرق جيري صانا بلي سبورتيف شكون ايوا انا هذا الاولد سكول صاحبي سي كلاس صاحبي. ايوا تبابلو اخو بلاطة بلاطا بلومو صاحبي الله يبارك. شفت لا كولور هذه صاحبي بزاف شابه. 117 شكون كان يسمع بلا كليم في النهار. راه صاحبي. اي صاحبي قولهم باللي يبردوا لا كليم شوف بدات شويه تبرد الا قالها ان بو طون ان بو طون سي اونسيان مي تبرد كومام صاحبي. هذه هي اللي شراوها فيها. اي فوالا لا فواتور هذه هي فيش كونترول تاعها هذيك هي. هذيك فيش كونترول تاعها. هذاك اللي عجبتني اللقطه هذه صافي. هذيك اللهله. يا درا في لا كولور صاحبي مانيفيك. دوك الراحه والتقلاش. الراحه والتقلاش خويا الونسيان. صاحبي وي الونسيان مرسيدس من القديمه بصح تحس بلي راك مرسيدس. سي مرسيدس صاحبي. او لا لا اي دخلت في كراسه. ركبات المدير. اي دخلت في كراسه بالك شغل حفره بي كانوا فيهم لي ريسور من الداخل. فيها لي ريسور من الداخل بوكيتا واه لي ريسور يمحينك بي مانيفيك. موكات فري نقيه صاحبي الديتاي tout est clean tout est propre من نيتك magnifique 280 اس او. ما قلناش فيها موتور. سي سيلندر اون لين. سي سيلندر اون لين. في النقيه خويا في الشباب في الاول سكول. بصح كل مرسيدس تضرب خويا. صدوه هذه صدوه فالوان بي هذه صح. بوكو
مو بي صاحبي. لي بونيس قال لك نضربوا دوره. لا فوالا. سي با كل جو نطلعوا في حاجه كيما هكا. لا الله يبارك فيك ساكن يسوم فيه اللي عاود بلا كليم خويا. ما شاء الله. شوف هكا دينا البريزيدونسيال. روحوا بريزيدونسيال ماشي روحوا البريزيدونسيال. حسك عليها وصاي. سيزون مور مع هادية طويله. سمعت بكري. شوفور دينا لومباساد. واش من لومباساد تاع الالمان باينه. تاع الالمان ايوا سا سي انجيلا ميركل وناري صاوي صاحبي. تلاقاها سا سي دو لا بانيول صاحبي. صافوا صاحبي اللوطو عندها كارو صاحبي شي كراسه فيهم لي ريسور من الداخل. 44 عام عاد اللوطو. الله يبارك. ها قدك لوطو قدك صاحبي بريسك. انا كبير عليها ب 2 زون. وين 15 نتايا عبد الخالق وين 2 زون شو لا الاني ديالك ما نزلت نتايا. انا في الجزائر انا 30 عام في 91. انت شحال عندك؟ 2 زون دو بلوس كو تو. وانت ابي دودان سي كومبارابل. اسوبلاس صاحبي. لي زامورتيسور تاع السياج. السيستم المهم انا راك عاقل على الكوش ودروات. ابون شكون فيها جي بي اس. هي البروبليم. فيها جي بي اس بدرو. ماشي جي بي اس تقصي هذا هذا تقصي. الو ديفلوبيش قوه كيما تاع السيسيلان تاع دروك. سي نورمال. واه تاع بكري كانوا يكثروا بزاف لي سيلاند. كانوا جوسكا 12 سيلاند. الحق مود بريزيدونسيال عبد الحق. شفنا لي كوستيوم صاحبي. ما بينوش لا ما يلبس شوميز. لا راني سيفيل. ياك راني سيفيل ما يفيقوليش باسكو برا كيخرج عليا. روح معايا. شحال ديفلوبي الموتور تاع هذا؟ مرسيدس جو l'année 77 climatisé سونتان بالك. بالك هكا. vitre électrique voilà électrique. على passager à bord. كاين زامورتيسور في لي سياج. اه وي sérieux وي اي شبه استروا 8 بي صاحبي. وي نحوسوا عليهم كاع. فوالا سي البونوس تاع لا جورني. دروها حكمك شي ستريس. انا خاصني نشوفها. لا ستريس كاين ولا ما كاينش؟ بارابور لا فواتور ولا بارابور لا بيان سور بارابور لا فواتور رانا جايين نجيبو كبش. ما على باليش سي با الفيد سيسبانس هذا يقولوا له صاحبي. كي تشوف لي فوتو Suspense. كيف ما بالش بالله هنا مالو جيسبيغ. فوالا ليكيب باش ما نطولوش عليكم جينا نشوفو اون كوبرا. راني نهضر مع لي زابوني. هذه هي لا سيربريز اون كوبرا. فوالا الشاورما قليله في النقي. تقدروا مليحه يا هضره. وي لا مليحه شتو تشوفها من البعيد هكا شغل واقفه. كيف الله يبارك. لا سورتي تاعها دوريجين كاين اللي يديروا لها دو سورتي في الوسط مي لا سورتي دوريجين تاعها تجي كيما هكا. واللي عجبتني شغل البروبريو تاعها دارها دي ستيكرز هكا عقب جيمون و دي زيت كاز موتيفيشن و كوكبيت. لو جروب تاعهم باجي سيت ويب اوتوموبيل. دونك بروميير امبرسيون فواتور كاري نقيه. الطول تاعها شابه. بدرو ديجا بدا يدخل من تحت. تبان كاري صاحبي. ما كافي وي ها كاع عطونا رايكم نتوما ندوها ولا ما ندوهاش. صوبه رايحه سليبر. بيان صاحبي اون بيرسون لوندا صاحبي تسمى تيدي. elle est magnifique. Vas-y عطونا رايكم. انايا بروميير فيو كيما هكا تبان كاري.
كيفاش تبان كاري. ليلين شاشرة هاد ليلين بارشوك مع الكابو لا كالونغر مع الكابو. هاد ليلين سي تري امبورطون سيرتو في لوطو جديدة لوطو مودرن ولا ريسونت. هاد ليلين يكونوا مستفين لوطو تبان واقفة. فوالا البارشوك هنا مع لاجونت عجبتني شابة لاجونت ما شاء الله. فريناج تاعها كبير كومام. ديسك لي زيتريي جو سي با سي بيرفورمون على حسب لاطاي ولا لا اون فيغا ابخي. راح يجيب مفتاح لي سياج كوبرا من الداخل اون كوير. دوك يجيب لنا المفتاح ونضربو طلع من الداخل. لوطو تبان نقيه بدرو. بدا يصور. Elle est sublime. عجباتك بدرو؟ Oui. بروبر. أنا نشوفها هكايا. l'une des rares ما نشوفها كيما هكا. كوبرا ان بي ماشي نشوفها كيما في هاد ليطا. أنا نشوفها هكا دوريجين بصح شغل هادو كيطيروا تحت لي باكيات فهمت؟ ياك لا جو دي هادي زيغراتينيو زيكارتينيو. مي هادي صاحبي جلاليس دوريجين. قلت لكم بدرو في سون مانياك. مي سي بيان فو اتر مانياك مع لي فواتور هادو. باش لي فواتور شابين فو يكونوا نقيين نيشان. نقا ماشي تاع لافاج نقا يعني كلش كاي. مشيت على راسك فوالا. بيرسونيلمون يعجبني هذا الموديل علاش لو ديزاين تاعه شغل ما كانش لوطو تشبه لها شويه ولا جوغ الديزاين تاعها شغل تري سبيسيال. شوفوا لافون هذا كيفاش جاي ليلين هادو كاع سي تري سبيسيال. Ça fait le charme de la voiture. Abdou? On va essayer de négocier un peu. Oui, c'est important de négocier le prix. Je fais un coup d'œil تحت. من تحت؟ Ouais. شحال باش ندير هذا؟ Donc elle cache mais bon. قد تكون قديمة. Oui. Hein? À vérifier. À vérifier. Là, pose-lui la question. Pose-lui la question. شوف. عجبتني لاجونت انا صاحبي. لاجونت. فوالا. البيطون نحلو الكابو صاحبي ندير بطل لداخل. الوغ لو موتور فيش تكنيك بدرو؟ هنا تولي قول اللي قعدت لها 265 chevaux Cupra R موتور كيما تاع لا غولف R 6R لو ميم موتور. قلنا لا ديفيرونس بينه وبين تاع كوبرا نورمال توربو ماشي كيف كيف. Je suis pas sûr du turbo. Le moteur c'est le même moteur. Le turbo, la gestion ça n'a rien à voir. Elle dit qu'il y a autobloquant, il y a un différentiel électronique par rapport à la Cupra à 240 chevaux. À part ça, découvrir, on est découvrir. Bon, Hadi c'est une des rares Cupra. Plutôt le moteur تلقى فيه هذه. هذه قاع طير لهم. ياك. وي لا بليبار تروح ما تلقاهاش. تلقاهاش. هذه راهي قاعدة. بريفير نقلعها. نبلعو نديرو هذا شنو نعملو. صاحبي طلعت شو فوالا. موتور يبان نقي. كاش جوبونس بهاد لي جينيراسيون بدا الكاش هذا صاحبي يدير كلش. كاين اللي يبغي الكاش هذا كاين اللي ما يبغوش. مازلت حاصل مع ال انا نوصل هكا. Ouais. عبالك الصوت تاع لالين يخرج مليح في الكاميرا بصح الصوت تاع الموتور نو. الكاميرا تكابتي كاع لي ديتاي تاع الموتور تحسب موتور تاع تراكتور ناض. دوك تستغلو شاشرة موتور كي ينوض. فازي
Partage vibration, monter les bains bien là et à première vue, il faut essayer de faire nickel. J'ai chéri, surtout pour l'historique. D'abord, je l'ai aimé. Ouais, c'est un coup de cœur la voiture. Voilà. Je ne vais pas acheter, chercher un SUV. D'accord. En bas de Kichefta m'a plu, je fais l'historique. Ouais. Je fais sur place. Allez, j'étais plus sur place, c'est là la maison. Elle est là? L'Italie? Non, non. On va battre l'annonce. Ah, d'accord. Regarde, elle est bien. D'accord. Oh, bon, merci. Il m'a envoyé le lendemain après-midi. J'ai appelé une mesure et voilà, il y a la porte au-dessus. Quand je l'ai vu, on a essayé. Mais toi, m'a plu, je l'ai acheté. T'as vu l'annonce? Je l'ai vu, je l'ai acheté. Ça va aller. بدر t'as préféré تقعد côté passager في الأولى؟ ومن بعد Ouah. été sérieux. Oui. Ouais, d'ailleurs, ceux qui m'ont vendu, tu vas faire avec, tu vas faire dire les tours. Non, non, je prends mes enfants à l'école. Prendre ses enfants à l'école avec une fille. Ah non, moi je suis habitué. Oui, il faisait pas de vitesse de voilà, c'est Des trajets un peu sportifs. Bon, l'autre point que j'aime d'ailleurs. Les essuie-glaces. Voilà, ils sont sur les côtés. مثل تحسب تاع فورغون. زعقت عليه قال لك c'est un fourgon. C'est spécial, c'est unique. Détecteur de pluie, luminosité, contrôle xénon, bixénon. Je me sens bien. والوسع بدروا واسعة الوسع كيبان أنا أخويا ولا تبعد خويا تبعد Pour un premier temps, ça m'a l'air pour le moment là. À la maison, j'ai l'annonce. Pas de sens, j'ai mis hier à 9h du soir. Ouais, écoute, شوف même الوطا كما يقول لك هذيك المره واش كاينين sans parler de la cherté. Si on roule normalement كيما رانا دروك ما نسمعوش كاع الحصة اللي تطلع في ليتور. Non, j'ai depuis longtemps. Mais c'est pas tout. Parce qu'elle est d'origine. Les normes, un bon son. J'aime bien. J'aime pas trop de bruit, surtout que le trajet, après t'as mal à la tête. Voilà, هذه هي. تسمع الحس quand on sollicite vraiment les tours. C'est que les voitures là, attends. Toujours l'autoroute, je vais laisser l'accélération. C'est la première fois que tu Cupra un P 265 chevaux. Ah, je suis là. La roule pas encore. جديدة كي دايرة؟ اللي جاتها مازال Ouais, c'est pas encore prêt. Donc déjà tu as ça. زيرو bruit, hein? c'est linéaire, hein? C'est linéaire. تحتها. C'est linéaire, Ouais. tu as un volant, tu vois à 80 tu vois le volant, 80-80. Parce que normalement, quand tu montes à 120, Ouais. la vibration tombe, pas la vitesse. Très bien. فيها aérodynamisme وشباب. C'est ma préférée, hein. Je n'ai pas voulu lâcher de golf, Ouais. c'est un style à part. Sentimental. حاجة ما كايناش بزاف، ما كاينش بزاف. Tu sens le punch, hein? On sent le turbo ça. C'est un peu la reste, hein. C'est le même. Moi je préfère, honnêtement je préfère. Voilà. Son bruit c'est bizarre. La moi il fait واحد السوفل هكا. plus de bruit que de. c'est. Mais je préfère un Cassane pour l'instant. تسمع نسوفلو مو هكا. ياك انا باسيوني هوندا ياك لا Oui, passionné Honda. باسيوني فيتاك VTEC, l'admission. اسمع لو son تاع الفيتاك Oui, le son. Oui, une Honda Ouais. VTEC, le son c'est pas grave. Et qui m'a une balle de fusil. Ouais, c'est vraiment spécial, c'est très spécial. Le son t'as les Honda VTEC.
Légende? Non, une accord, coupé. Ah, ok. C'est un modèle très rare. Hein? Ok, très bien. Le bruit taha. Dès que tu rentres, tu sais que c'est pas Akmal. Wow. Je pense que c'est une voie de canon. Ça siffle, mais pas du bruit, ça siffle. Wow. واللي تعجبك تسمع لو سون في l'accélération, تسمع لو سون من l'admission, le moteur, après تسمع la ligne. Si tu mets une ligne par exemple plus ou moins silencieuse, تسمع beaucoup plus le VTEC. Surtout les Honda Civic ou la type Sport, on va dire. Les anciennes. Hein. Moi, tu en as juste avant quand même une Infiniti Q35. On fait 3.5 V6. Ah là, ça chante bien, Tani. Hein. Donc le son, je crois, la fois il faisait. Wow. Donc tu vois une grande différence, je crois. En tant que possesseur de plusieurs l'avis تاعك هذه est-ce qu'elle a toute sa santé كيسك ياك بصحتك صاحبي بالبركه عليك. سلمك مون فخير. الله يكبر. عقوبه ليك ان شاء الله. ان شاء الله ان شاء الله ان شاء الله. دونك صاحبي بروميير امبرسيون كي حكمت الفولون وحكمت الفولون ابري ما تكاتبت مع السيد. سيد تري سامبا صاحبنا يعطيه الصحه لاكوي كاع شي كاين. دونك بروميير امبرسيون صاحبي كي ركبت فيها لي جوست بارفيت ياك والله جوست بارفيت تهضر لي على لي سياج وكاع واه عاد ليطا دوريجين كاع يا با ديمبيرفيكسيون كاع واه لي تري بروب سي موديل قليل وين تلقاه نقي واه هذه جايه فول اوبسيون يعجبك لاكودوار صاحبي متاع لاكودوار شفت الانتيريور صاحبي من لاريير لا سيلري تاعها قاعده اون تري بون ايطون بارفيت يهضر القعده في لي سياج صاحبي لابساتك واه كونفورتابل اون ميم طون سياج باكي انت كانك حسران واه كونفورتابل صاحبي واه يشدك بيان معمرين غايه طابلو الدور تاعها شباب ديديكاس صاحبي شيكيب تيرتي يموت عليها دونك لامبرسيون تاعك صاحبي راني نحاول نلقى دي ديفو والله لا بريزون مان صاحبي باسكو شحال تهضروك شويه مليحه بصراحه لينيا سكيل فو 265 chevaux tu les sens واه درنا كالكوز اكسيليراسيون صاحبي ما ديرش الحس ساكته واه مازال لا لين تاعها ستوك كلشي ستوك كلشي واه وكاين واحد لو بروي هكا كي تحطها يتكلم الموتور جو بونس كي شغل السيفلومون تاع توربو والله اعلم نديرو اكسيليراسيون صاحبي نسمعوا البروي هذاك اوكي نسيو الى يتكلم 45 هذيك non je pense pas c'est juste un kit تسمع الحس هذا؟ اسمع نطلعوا عليها مرسيدس مورانا خلينا لابوت يردك بس هذا الوضع صاحبي لابوت مانيوال تاعها تشوف النقاط الله يبارك تخي بروف لابوتور ديطاي شوف الكوير شتا الكوير هنا مداري يطير في لي فواتور كي قدامو شويه مي هنا لاصق كاع شكاين بونس كو ولا جيسبر الصون تاع الموتور هذاك اللي قلت لكم عليه خرج في لا فيديو فوالا ما نزيدش نهضر لكم عليها بزاف باسكو نو ما كاش نهضر سي جوست ان باراج فيكس باسكو جو في كونساكري فيديو كومبليت عليها نعطيها وقتها نعطيها لا فيديو تاعها وحدها
عليها باش نهضروا عليها اون ديتاي. دونك لا بروشين فيديو ان شاء الله.